زندہ کنی عطائے تو، ور بکشی فدائے تو۔ دل شدہ مبتلائے تو، مولا ہرچے کنی رضائے تو۔ اے عاشق منزل ہمیشیں عزیزان محترم کہ عشق و محبت توکا مردم کئیت۔ نی یک پیغمبر زمانہ عاشقی واقعہ شمئے خدمت من عرض کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانہ، حضور نام اشکنتا، صلی اللہ علیہ وسلم بگوشتا۔ عزیز محترم، چو تو منی نبی تمامی صحابہ 1,24,000 صحابی بیتگاں منی رسول علیہ الصلوۃ والسلام ء، اور درست عاشق رسول اور عاشق خدا بیتگ انت۔ گچین کنگ نہ باں۔ اگر ابو بکر صدیق ء را چارے تو سبحان اللہ، عمر فاروق ء چارے تو سبحان اللہ، یک چہ یک ء تو بچارے درست پیش دستی کنگایاں دیما یک دگری ء گا۔ لیکن اے ساعتا من شمئے خدمتا یک ہنچیں عاشقی ء تذکرہ کناں کہ آ عاشقا خدایا رنگ نہ دا، حسن نہ دا، شریں فصیح و بلیغیں زبانے نہ دا، شریں نسبے نہ داتی۔ اللہ تبارک و تعالی ہچ نہ دا، لیکن قربان ببیں خدایا کہ وتی دولت عشق ہمائی ء را داتی۔ رنگ نے، حسن نے، جمال نے، زبان نے، فصاحت نے، بلاغت نے، حسب نے، نسب نے، لیکن آ دولت خدایا چست کو ہمشی دلا دات کہ مزنیں مزنیں بادشاہانا نصیب نہ بیتا۔ آ دولت عشق و محبتی کیا را داتی؟ بلال حبشی، عاشق رسول، عاشق خدا۔ عزیزان محترم، عربستان مردمی نیتا، بلال حبش مردمی، پمشکا حبشی گوشاں۔ حبش مردم امیہ بن خلف نامی یک یہودی غلام ات۔ اللہ فضل و مہربانیاں چے، اللہ فضل و مہربانیاں چے بلال ء را ایمان نصیب بی۔ اسلام ابتدائی زمانہ، مکہ زندگی، دشمنان اسلام مسلمانانا خوشحالی صورت ء گندگ نہ لوٹنت۔ آ لوٹنت کہ ہمے نورے کہ نوکی چہ مکہ ء چہ روشن بیتا، اسلام ء، قرآن ء، آ کوشش کنگا بیتگاں کہ ما ہمے نورا را خاموش بکنیں، ہمے نورا را ما سرد بکنیں، ہمے روشنیا را ما گار بکنیں۔ لیکن زانا چی پہ اشانی مرضی؟ اشانی مرضی و نہیں۔ اللہ تعالی قرآن پاک توکا فرمائنی، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اللہ تعالی فرمان کنتے، اے کافر مکہ اے لوٹنتے کہ اے روشنی آرا اسلام ء، اے نور آرا قرآن ء، ایشی آرا وتی ہپ ء گوما، وتی ہپ، بچہ ہپ اے واسطہ گوشی کہ چراگے کہ روکیں مردم کشی آئی آرا ہپ کنتی مری۔ تشبیہ دات اللہ تعالی۔ اے لوٹنتے کہ وتی ہپ ء گوما، وتی ناجائزیں کوششانی گوما، وتی ظالمانہ برتاؤ ء ذریعہ ہمے نور حضرت بلال حبشی ء اگر بلوٹتینتیں تو وتی ایمان ء را چیر داتگتیں۔ بلوٹتینتیں وتی ایمان ء را چیر داتگتیں، ظاہر نہ کتگا اور واجہ ء تکلیف ء چہ بچتگا۔ کافرانی اذیت رسانی ء چہ وتارا بچائینت کت کتگتیں۔ لیکن خدا ء محبت، اللہ ء عشق، آئی سینہ ء توکا اے قدر حد ء چہ زیادہ ء تو گوشتے کہ اے تکلیف ء توکا منا لذت محسوس بی، پرچے چیر بدیاں من کلمہ ء را؟ سبحان اللہ۔ پرچے چیر بدیاں کلمہ ء را؟ عزیزان محترم، بلال حبشی وانگئے کلمہ لا الہ الا اللہ۔ محمد رسول اللہ۔ واجہ کئیت آئی ءَ را جنتیں کہ محمد ءِ کلمہ ءَ را موان، لا الہ الا اللہ موان۔ گوشی، اے منی ظاہری مجازی واجہ، من تئی ہبرا بگراں کہ وتی حقیقی واجہ ءِ ہبرا بگراں؟ ترا اختیار است، تو وتی زورا را بچلائین، ہرچی تو کت کنے بکاں، لیکن ہرچی کہ منی دل لوٹی ما آئی ءَ یلا نہ دیاں۔ گرکانش کو حضرت بلال حبشیاں را، گرکانش کو اور آیارا روچ سرا برتے۔ مکہ ءِ گرمی، کسی حجا شتا بزانتی، کوہستانی ملکی، تمامی ڈل و ڈوک چو اشکرے پیما گرما۔ بلال حبشی پشک چہ گورا چی کشتا۔ بلال حبشی سادے من پادا بستگے گران کنگ برگاینتی۔ بلال حبشی تمامیں بدنارا مثل ہما اشکر پیمیں ڈوک و سنگ لگگایاں۔ آرتگے رو ریکانی سرا واپینتگے برزا چے چابکش گونیں جنگایاں کہ بلال پرچی تو خدائے کلمہ آرا وانگائے۔ بلال حبشی وقتی گندی کہ نی من بے ہوش بیگایاں، ہوشان نیاں، زبان ءَ انچو طاقت نیستے کہ پورا کلمہ آرا بوانیتے۔ اشارہ سرا گوشی، احد، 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 احد۔ من ہما یکی غلاماں، من 360 غلام نیاں، من ہما یکیں رب غلاماں، من وتی یکیں رب سرا قرباناں، من کدی شمے 360ینا نہ مناں۔ عزیزان محترم، یاد بکاں، مثل منصور حلاج گا کہ منصور حلاج وقتی کہ عشق انتہایا رسے، نعرہ جتی انا الحق، انتہایا شو، فنا فی اللہ بیا۔ کجا مرد درجہ رسے؟ گوشی، من تو شدم، تو من شدی، من تن شدم، تو جان شدی۔ من تو شدم، تو من شدی، من تن شدم، تو جان شدی۔ تا کس نگوید بعد ازیں من دیگرم، تو دیگری۔ تا کس نگوید بعد ازاں من دیگرم، تو دیگری۔ اے اللہ، اگر من، اے اللہ، من تو شدم، تو من شدی، من تواں تو منے، اگر من جاناں تو روح ئے، اگر من روحاں تو جان ئے، دگری گوشت مکن کہ من دگری آں تو دگری ئے۔ سبحان اللہ۔ اے مقام ءَ رستگ ات کہ وقتی اے مقام ءَ عاشق رسنتیں، بے ہوش بینتیں، شریعت ہوش اشانا نبی، نعرہ جتیں انا الحق، ما حقاں، من خدایاں۔ ہاں۔ عالماں گو، چی گوشگائے تو منصور، اے کفر کلمہ ایں۔ گوشی، او نہ گوشانی اچ۔ وعدہ کو، عالماں کہ پشت مان دا شتاں، پدا لگے نعرہ جنگا، انا الحق۔ گتش جیلش کو، قید کو، کہ اے چی کنگائے تو شریعت اسرار خراب کنگائے۔ پدا گوشتی ایشیارا سمجھائیں، اگر نہ تو ایشیارا ما پھانسی دیں، سولی سر لٹکائیں۔ پدا عالم شتاں، منصور تو وعدہ کتگا کہ ما انا الحق نہ گوشاں، آخر چی ایں ترارا کہ تو وعدہ کنے، وعدہ یارا پروشے پدا نعرہ کنے۔ لگے گریوگا، گوشی، او منی دین ءِ پیشوایاں، او منی رسول ءِ گادی نشیناں، او منی رسول ءِ شریعت ءِ محافظاں، منارا ببخشے کہ من معذوراں۔ شمے ہبرا بگراں کہ آئی ہبرا بگراں۔ سبحان اللہ۔ شمے ہبرا بگراں کہ وتی رب ءِ ہبرا بگراں۔ گوش دارے کہ من راز ظاہر نہ کتگا، بلے شما کہ استے من معذور بشمجے، رازا شمے دیما ظاہر کناں۔ من نمی گویم انا الحق، یار می گوید بگو۔ من نمی گویم انا الحق، یار می گوید بگو۔ چون نمی گویم مرا، دلدار می گوید بگو، چون می گویم مرا دلدار می گوید بگو۔ پرچے من انا الحق مگوشاں، وقتے منی دوست من اشارہ کنگے، اے منصور، گٹ تئیگی، دپ تئیگی، زبان تئیگی، لیکن من لوٹاں کہ تئی زبان ءَ چہ وتی اعلان من بکناں۔ گٹ تئیگی، کلام منیگی، حبر من کناں تئی گٹا چہ۔ آ گوشگئیں، من نہ گوشگایاں، انا الحق منی رب گوشگئیں۔ سبحان اللہ۔ من نمی گویم انا الحق، یار می گوید بگو، چون می گویم مارا دلدار می گوید بگو۔ آئی حکم ءَ چتو من ٹالینت کناں، آئی حکم ءَ را چتو من رد بکناں۔ وقتی آ گوشگئیں کہ بگوش انا الحق، من چہ پیما انکار بکناں؟ اگر توری منارا ٹکر ٹکر بکناں، منی ہر قطرہ خونا چہ صدا در کئے انا الحق۔ یک انا الحق فرعون ءَ گوشتگا، ملعون بی شو، یک انا الحق منصور ءَ گوشتگا اور اللہ ءِ رحمت آئی سرا اتکا۔ ای بی انا الحق، آ بی انا الحق۔ فرعون ءَ گو کہ من مزنیں خدایاں، من حقاں، اور منصور ءَ گو من حقاں۔ آ ملعون بی، ای مرحوم بی۔ پرچی؟ آئی ءَ حق ءَ را گار کو تو وتارا دیما کو، اور منصور ءَ وتارا فنا کو، حق ءَ را دیما کو۔ بلال حبشی یک عجب منظرے، تمامیں چک و چوریگ مکہ ءِ مچاں کندگایاں، سنگ جنگایاں۔ اللہ ءِ عاشق بلال ہوشا کئے، چماں چست کن برزا آسمانا چاری، گوشی منی او پروردگار، تئی محبت ءِ توکا من چتو سالونک بنتگوں، تئی عشق ءِ توکا من چتو سالونکاں۔ بچار منی بدن ءِ توکا چونیں سہرے سہرے رنگ لگتگاں، بچار من چتو خوبصورتاں۔ خدایا، اے تمامیں مکہ ءِ مردم منی چارگا مچ بیتگاں، منی دلا گواتے نہ جاں۔ پروردگار ذوالجلال، منی دل ہما وہدی وش بی کہ تو عرشا چہ کم و سرا بکشے، وتی عاشقارا بچارے۔ بجرم عشق توام می‌کشند و غوغایی است، بجرم عشق توام می‌کشند و غوغایی است، تو نیز بر سر بام آ کہ خوش تماشایی است۔ اے اللہ، تئی محبت ءِ جرم ءَ گناہ منی ہمشی کہ من تئی نام ءَ گرگایاں، من اللہ اللہ کنگایاں، من لا الہ الا اللہ گوشگایاں، با ہمے جرم ءِ دیما مرچی منارا آرتگے، ای اذیت و دردناکیں تکلیفاں دئیگایاں، من ہچ پدرد نیاں۔ دنیا تماشا چارگا مچ بیتا۔ اے منی رب جلیل، سرا بکش، وتی عاشقارا بچار۔ عزیزان محترم، یک روچے نا، دو روچ نا، سہ روچ نا، چار روچ نا، روزانہ ای ظالمیں واجہ ءِ طریقہ ہمیش ات کہ گر بلال حبشی ءَ را ہمے اذیت و تکلیف بدے کہ دانکہ دامن محمد ءَ یلو نہ دیے، دانکہ محمد ءِ کلمہ ءَ یلو نہ دیے، دانکہ اسلام ءَ را یلہ نہ دیے، تئی سزا ءَ من بند نہ کناں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ روگئیں، پریاداں بلال اشکنتی، کئیت چاریتی چمانی ارس دور کناں، دست نرسی، دست نرسی کہ من چہ پیما بلال ءَ را چرے ظالم ءَ چہ بہ بچائیناں۔ اتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ عرض کتی کہ واجہ، بلال ءَ را من چارت نہ کناں، بلال تکلیف ءِ توکیں۔ واجہ ءَ گو برو بلال ءَ را نصیحت بکن، بگوش کہ اسلام کمزوریں، وتی ایمان ءَ چیر بدے، وتا تکلیف ءِ توکا دور مدے۔ اتک ابوبکر صدیق بلال حبشی ءَ را گوشتی، او بلال حبشی، وتی کلمہ ءَ را، وتی ایمان ءَ را ظاہر مکن، وتا بہ دست ای ظالمانیگا اذیت مدے، خاموشی اختیار بکن۔ حضرت بلال حبشی ءَ گو، بلے واجہ، منی رسول ءَ منا انچو گوشتا، آئی ءَ گوشتا، ما انشاءاللہ نی ہچ نہ گوشاں۔ لیکن ہما منصور ءِ گپیں، ابوبکر کہ شو، دومی روچ ءَ ابوبکر ہمدا چی گوزی، ہما بلال ءِ، ہما لا الہ الا اللہ ءِ، ہما احد ءِ نعرہ ءِ اور ہما چابکانی ورگ ءِ۔ عاشق ءِ مزاج لاابالی بیت۔ تاب زنجیر ندارد دل دیوانہ ما۔ دل کہ دیوانہ بی، یبرے زمزیل ءِ توکا بندگ نبی، سٹی تو ڈنا در کئے۔ تاب زنجیر ندارد دل دیوانہ ما۔ عشق کب ڈرتا ہے رسن و دار سے، عشق کب ڈرتا ہے رسن و دار سے، عشق بے پرواہ ہے جان زار سے۔ عشق و محبت ءِ دنیا دگہ دنیا ءِ، عزیزان محترم۔ بلبل کو نہ کر تو اے نادان، بلبل گلارا گندی فریاد کنتی، بلبل گل ءِ سرا کہ نالگا لگی۔ نی یکے رو گشی، او بلبل، بس کا، انچو چیا فریاد و زاری ایں ترا؟ فرمائنی، بلبل کو نہ کر تو اے ناداں پابند سکوت و خاموشی۔ او نادانیں انسان، بلبلارا خاموشی ءِ پابند مکاں، بلبلارا مگوش کہ تو سکوت اختیار بکاں، بلبلارا مگوش کہ تو گل ءِ سرا فریاد مکاں۔ بلبل کو نہ کر تو اے ناداں پابند سکوت و خاموشی، جب اس کو چمن یاد آئے گا فریاد لبوں تک آئے گی۔ گل ءِ یاد وقتی آئی ءَ کئیتیں، باغ ءِ یاد وقتی آئی ءَ کئیتیں، آئی ءِ فریاد وت بہ وت در کاینتیں، تو آئی ءَ را داشت نہ کنے۔ عزیزان محترم، بلال حبشی ءِ اے تمامیں چیزانا ابوبکر صدیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما بیان کنتیں کہ بلال کہ استے، ہرچند منی گوشاں ہو کنتیں، لیکن پدا ہما فریاد و زاری ایں۔ نی گوشی گڑا چون بکنیں؟ واجہ ءَ گو، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءَ گو کہ من لوٹاں کہ بلال ءَ را آئی واجہ ءَ چہ پہ زر بگراں، خرید بکنانی، نی آزاد بی بی چرائیا چہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، ابوبکر شریں تجویزے تئی، لیکن بچار یوکا وتی مگر، منارا بھی بلال ءِ خریدار ءِ توکا شامل بکن۔ سبحان اللہ۔ منا ہم بائیوار بکن وتی۔ من تو دوئیں بلال ءِ خریدار ببے۔ درجہ ءَ بچار بلال حبشی ءِ کہ خریدار آئی ءِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ عزیزان محترم، چنانچہ عزیز محترم بلال حبشی ءَ خرید کنگ ءِ واسطہ ابوبکر صدیق شو، شو اودا اور گوشتی امیہ ءَ را کہ تو ایشی ءَ بہا نہ کنے، اے وتی کارا نہ، تو ایشی ءَ چہ بیزار ئے۔ من ءَ دگہ غلامے است، رنگی بھی اسپیتی، کار ہم باز کاں، ہمائی ءَ من ترا دیاں اور دگہ ہر زرے تو لوٹے من ترا دیاں، اور بلال ءَ من ءَ بدے۔ حضرت ابوبکر صدیق ءِ گورا آ غلام استا، کافرے آ، مسلمانے نیا، لوٹتے کہ کافریں غلام ءَ را من دیاں، دگہ ہر زرے لوٹی من ایشی ءَ را دیاں اور پدا بلال ءَ واپس کایاں۔ عزیزان محترم، نی آ وہدی امیہ ءَ گو کہ اے ابوبکر، واقعی تو غلام ءِ بدلا غلامے منا دے اور پدا زر بھی منا را دے؟ گوشی ہو، ہر زرے تو لوٹے من ترا دیاں۔ نی آ وہدی آئی ءَ گو شر انت۔ آئی ءَ مزنیں پیسہ ہم لوٹت، غلامی بھی زو، پیسہ مزنیں۔ ابوبکر صدیق ءَ پیسہ ہما ساعت ءَ آرت دات۔ نی کہ بلال ءَ را زرت روگ ءَ لگے۔ آئی ءَ گو ابوبکر، من سمجھتا تو مزنیں دانائیں مردمے، بلے تو اے سودا ءِ توکا بل وارتا۔ سودا مردم کنتی، فائدہ ءِ سودا کنتی۔ تو یک سیاہیں غلامے برتا، اسپیتیں غلامے منا داتا، دی گپڑی زر منا داتا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ گو کہ اے امیہ، تو بے صبری کو، تو کمکا راضی بیتے۔ تو کمکا راضی بیتے، کمو پیسے ءَ راضی بیتے۔ اگر تو وتا کمو بداشتینے تے، مو وتی لوگ لیلام کتگا، بلال خرید کتگا۔ عزیزان محترم، زیری بلال حبشی ءَ را، راہ ءَ روگ ءَ، گوشی، بلال، دل ءَ وتی اینگر آنگر مکن کہ من امیہ ءِ غلامی ءَ چہ در اتکوں، ابوبکر ءِ غلام بیتوں، تو منی غلام نہ، من ترا آزاد کتا۔ ہم راہ ءَ آزاد کتا۔ کاریتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ۔ بلال حبشی وقتی کہ رسول اللہ ءَ گندی، رسول اللہ پاد کئے بلال ءَ را گلاش کنتے۔ خوشی ءَ چہ ارس بلال ءِ رچگ ءَ لگنتے۔ اور مصطفیٰ اش در کنار خود کشید، کس چه داند لذت کورا رسید۔ اے وھدی کہ بلال حبشی ءَ را رسول اللہ کہ گلاش کنتے، ایشی ءَ ہنچیں سکونے رسے، ہنچیں خوشی یے رسے، نہ گوشے کہ انچو سال ءَ لٹانی چیرا بیتا، روچ ءِ سرا بیتا، آس اگو ءِ مصیبت ءِ توکا بیتا، آ تمامیں غم ختم بیتاں، گوشے راحت و سکون رسے بلال ءَ را۔ عزیز محترم، عشق بلال معمولی عشقے نہ انت، معمولی عاشقے نہ بیتا۔ اے ابتدائی دور ایشی ءِ۔ واجہ ءَ بلال حبشی اے قدر دوست ءَ کہ وقتی کہ مدینہ منورہ ءَ ہجرت کو برتے شتنتے درو، بلال ءَ را گوشتی، بلال، منی مسیت ءِ مؤذن تو ئے، منی مسیت ءِ بانگو تو ئے، اذان پنچ وقت ءَ تو بدے۔ عزیز محترم، اذان تو بدے۔ بلال حبشی پنچ وقت ءَ بانگ داں۔ مدینہ ءِ توکا یہودی اتاں، کافر اتاں۔ اشاں ہر ہبرے ءِ سرا موقع لوٹے، نکتہ چینی ءِ۔ دگہ ہبرش ندی، گوشی محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا مردم نیستیں، اشانی بانگ ہم غلطیں۔ بانگ دیوک اشانی گورا صحیح بانگ دیوک نی۔ چی اعتراض اش کو؟ چونکہ بلال ہنچو کہ ما عرض کو حبش ءِ مردمے۔ حبش ءِ مردم ءَ را زبان کہ استیں لاتی ءَ چچ بیتی۔ تو بلال حبشی ءِ زبان ءَ لفظ شین در نہ اتکا۔ شین ءِ جاگہ ءَ سین گوشتگی۔ بانگ ءِ توکا اشہد ان لا الہ الا اللہ ءِ جاگہ ءَ گوشتگی اسعد ان لا الہ الا اللہ۔ ہمشی ءِ سرا کافراں اعتراض کو کہ پہ محمد ءِ گورا شر فصیحیں بانگو ہم نیستی۔ مسلماناں اشکت اے ہبر، صحابیاں وش نہ بیت۔ اتکا رسول اللہ ءِ خدمت ءَ عرضش کو کہ واجہ، اے چوشیں شگان مارا جنگایاں، ما و یک پہ یک ءَ شرتریں بانگ دیوک ہستیں، اشانی دپ ءِ بند کنگ ءِ واسطہ مارا چہ یکے ءَ پرما، ما بانگو بئیں۔ واجہ ءَ گو شر۔ وقتی کہ بانگ ءِ ٹیم بی، بلال اتک، دزمازے گے کہ سرکپاں بانگ دیں۔ واجہ ءَ گو، بلال، مرچیگا چہ تو بانگ مدے۔ بلال ءِ دل ٹکر ٹکر۔ منا چہ چی خطائے صادر بیتا؟ چی گناہے منا چہ صادر بیتا کہ مرچی منی محبوب گوشگائیں کہ تو مرچیگا چہ بعد بانگ مدے؟ بزگ بزگ ءَ گوشی، واجہ، پرچی؟ گوشی، او نا، تو اشہد ءَ برابر نہ گوشے، اسعد ءَ گوشے، مردم اعتراض کننتی۔ شت بیچارہ کنڈا نشت، نی زر زور جان، اسعد، اسعد، نبی نی۔ گوشی، بلکہ منی زبان ءَ شین در بے، مروں گوشانی واجہ نی من صحیح بانگ دیں۔ بلے آ در نہ۔ دگہ یکے ءَ واجہ ءَ پرمات، آئی ءَ دات بانگ۔ مردم درو جمع بیتاں۔ نی تیاری بی جماعت ءِ نماز ءِ۔ دنیگا واجہ محراب ءَ نشت نماز دئیگ ءِ واسطہ، جبریل امین نازل بیت۔ جبریل امین نازل بی۔ اور گوشتی، گفت هاتف، گفت هاتف بر در خیر الوریٰ، گفت هاتف بر در خیر الوریٰ، چه سبب بی بانگ شد خانه خدا۔ چے سبب بے بانگ شد خانہ خدا۔ جبریل امین خدا ءِ سلام آرتا، اے محمد ترا خدایا سلام کتا۔ بعد سلام فرمان کتگی، نماز وقت اتکا رستا، چے وجہ کہ دنیگا منی لوگا چے شما بانگ آواز من نہ اشکتا؟ چے سبب ہے کہ نماز وقت اتکا رستا اور منی لوگا شما مسیتا چے دنیگا بانگ بھی نہ داتا؟ حیران بیتا، مرچی ما وتی دلا و شریں بانگے داتا، صحیحیں بانگے داتا۔ حضور فرمان کو، گفت از آن امروز شد با زور و شور، شد مصلی راحت و شیطان نفور۔ گوشی مرچی و شریں بانگے بیتا، مرچی شیطان چہ مدینہ چی تتکا شتا، صحیح بانگے ما داتا۔ اے جبریل، ما حیراناں کہ اللہ گوشی شما پرچے بانگ نہ داتا۔ جبریل امین گو کہ دگہ من نزاناں، اللہ منا گوشتا برو منی حبیبا بگوش کہ وقتی کہ بلال بانگ داتا، اشی توار ما عرش معلی آتکا۔ آیا ہما اخلاص گوما بانگ داتا، من ظاہری لفظانا نہ چاراں، من دل محبتا را چاراں۔ پدا بلال پرما کہ بانگ دنتیں۔ سبحان اللہ، بلال پدا مؤذن مسجد نبوی بی۔ عزیزان محترم، اشیا چی اندازہ بکنے کہ بلال اگر عاشق خدا بیتا تو خدایا بھی بلال دوست بیتا۔ خدایا بھی بلال حبشی دوست بیتا کہ آئیا را پیغمبرا را وتی گوشی کہ منی مسیتا بانگ پرچی نہ بیتا کہ بلال بانگ ما عرش معلی اشکتا بیتا۔ عزیز محترم، ہمیں بلال عاشق خدا، عاشق رسول، وقتی کہ رسول اللہ وفات بی، حضور وصال اور وفات امت مسلمہ واسطہ یک سانحہ عظیمی بیتا۔ غم، انتہائی غمی بیتا حضور وفات۔ صحابہ کرام دیوانہ بیتگاں، حضور وفات غمش برداشت کت نہ کتا۔ بلال حبشیا مسیت دیوالانی گوما سر ٹکرائینتا بیتا وتی۔ پرچا کہ بلال ہر نماز وقت شتا، واجہ حجرہ دپا اوشتاتا، الصلاۃ، الصلاۃ یا رسول اللہ، اے اللہ حبیب، نماز ٹیم پوریں، واجہ بیا نماز بدے۔ بلال گوشی، نی من کیا رواں آواز دیاں؟ نی من کدی رواں بگوشاں کہ الصلاۃ، الصلاۃ یا رسول اللہ؟ بلال چارگ نبی، بلال چمانی ارس رچگایاں، بلال سر گوں دیوالاں لگگیں۔ عزیزان محترم، وقتے کہ صحابیانا سکون رسے، حضور کہ استیں روضہ پاک توکا سپرد کنگ بی، حضرت صدیق اکبر خلیفہ بی، ابو بکر صدیقا گو، بلال، ہنچو کہ تو مؤذن رسول بیتگے، منی ہم مؤذن مسیت تو ئے۔ گوشی، منا معاف بکن، منا ببخش خلیفہ رسول۔ آ بلالے کہ محمد مؤذن بیتا، گوں محمد گوما مرتا۔ من زندگ نیاں، منی کنٹے۔ من چہ پیما بوشتاں بانگ بدیاں کہ من چماں شانک دیاں، من محراب و منبر ء وتی رسول ء نہ گنداں۔ چہ پیما بانگ بدیاں؟ من بانگ دات نہ کناں، منا را درگزر بکن، منا معاف بکن۔ نہ داتی بانگ، مؤذن نبی۔ ہمینچو فراق مصطفی ء آئی ء را ٹکر ٹکر کتگا۔ صدیق اکبر وفات ء چہ رند عمر فاروق وقتی خلیفہ بی، آئی ء منت کو۔ گوشی، انگا منی زخم تازہ آں۔ تو چے گوشے، من 2 سال ء وتی محمد بیال کتا، منی ٹپ تازہ آں، من بانگ دات نہ کناں۔ رندا گوشتے کہ من ہمے مدینہ گلیاں دیست نہ کناں، ہمے راہ و کشکاں من دیست نہ کناں کہ منی رسول ادا چے گوستا۔ من تراں، من درستاں نہ گنداں، محمد ء نہ گنداں۔ اے عمر فاروق، من ء اجازت بدے تاکہ من مدینہ ء یلو بدیاں۔ من اے مدینہ ء توکا ترت نہ کناں۔ مدینہ ء گلی ہمایاں، مسیت ہمائیں، مردم ہمایاں، بلے منی پل ادا نئے، منی بلبل ادا نئے۔ عزیزان محترم، اجازت گری شام ملکا رو بلال۔ سالے گوزی، یک شپے واب گندی، واب توکا گندی کہ رسول اللہ پیداگے۔ اودا بچار، بانگ وقتا خدایا یاد کو بلالا را۔ اور ہنی واب توکا رسول اللہ پیداگے۔ مسئلہ شمارا سمجھائنا۔ حضور فرمائنی کہ کسے منا واب توکا بگندی، بزاں منی جندا را دیستگی، شیطانا اے مجال نیستی کہ منی صورت ترا ظاہر بکوتا۔ کسے وابا بگندی کہ من رسول زیارت کتا، آ خوش قسمتیں، بزاں واقعی محمد زیارت کتی۔ بلال حبشی وابا رسول اللہ پیداگے۔ آت گوشی، بلال، لبیک یا رسول اللہ۔ آ نسیت نا؟ تو بزاں مارا نی بیال کو، ہاں؟ حضور فرمائنی، تو مارا بیال کو، نی تو مئے گندگا بھی نیائے۔ تو مدینہ بھی یل داتا، بلے مئے گندگا، مئے سلاما بھی نیائے۔ بلال پش لرزے وابا چی۔ اکثر چگایاں بسترے بندگا لگے۔ جنینا جست کو کجا؟ گوشی منی دوستا منا یاد کتا۔ منی محمدا منا یاد کتا کہ تو سالی بھی منی گندگا نیائے، نشتگے شام ملکا، منی سلاما بھی نیائے۔ اے چشیں خوش نصیباں کہ نیاینت، واجہا بے قرار بی، واجہ گوشی، بیا منی گندگا بیا، منی سلاما بیا۔ درجہ بلالے گا بچارے، رنگ سیاہ بیتا، لیکن دل عرش پیما روشن بیتا۔ رو۔ اے ودی کہ مدینہ شہر توکا پتری گوشے زانا عید نوک پر بی۔ ہاں۔ عید نوک پر بی، چوک و چوریگ درستا درک کنان آتکن، جاء بلال، جاء بلال، مئے واجہ بلال پیداگیں۔ گوشے عید نوک پر بیتا، پرچا کہ بلال گوما محمد خوشبو پیداگیں۔ ہما کوہنیں زمانہ یاد بیگیں، کم کوہنیں زمانہ یاد بیگیں۔ چپ چاگردا بلال ءَ را پہ عزت و احترام گوما آرتش۔ بلال شو رسول اللہ روضہ پاکا اوشتات، گریت و سلام وانگا لگے۔ واجہ تئی غلام حاضر انت تئی سلاما۔ من پہ خوشی ءَ چہ مدینہ یل نہ داتا، بلکہ منی دل کہ استے ٹکڑا ٹکڑا بیتا، پارا پارا بیتا۔ گریت ہمدا سلام وانی، وت گریت و درستانا گریوائے۔ صد سلامت من فرستم، اے در دریائے جود۔ صد سلامت من فرستم، اے در دریائے جود۔ من صد برا سلام واناں تئی سرا، اے منی نبی، صرف یک برے وتی شہدیں زبانانی گوما منی علیکا بگر۔ تئی یک برے علیک گرگ منا زندگی بخشیتیں۔ اتکا مسیت توکا عمر فاروق گوشگیں، بلال، مرچی مارا پیغمبر زمانہ ءَ یاد بدے، مارا مئے نبی دور ءَ پدا تازہ بکاں۔ سرکپ منبر سرا، سرکپ بانگو سرا، مرچیگیں بانگ ءَ تو بدے۔ مئے ہما زخماناں پدا تازہ بکاں، محمد یاد ءَ پدا تازہ بکاں۔ بلال یک بانگے بدے۔ بلال حبشی گوشی کہ او خلیفۃ الرسول، من بانگ دات نہ کناں، منارا مجبور مکاں کہ آ بلال کہ مؤذن بیتا، آ مرتا۔ درستاں دامن گت کہ بلال مرچی مئے تمنا ءَ پورا بکاں، بلال مرچی انکار مکاں۔ بلال نا کنگئیں۔ پیداگاں شہزادگان جنت، رسول اللہ کوپگ سرا رستگیں حسن حسین۔ امام حسن، امام حسین کاینت، یکے ای دست ءَ گری، یکے ای دست ءَ، گوشی، نا بلال، مرچی ما بھی تئی اذان بانگا گوش داریں۔ نی گوشی، او منی شہزادگاں، شمے خواہش محمد ءَ بھی رد نہ کتا، من شمے دلا چتو ناراض بکناں؟ اگر ما مرتگوں یا زندگوں، بلے شمے تمنا ءَ پورا کناں، رواں بانگ دیاں۔ اے ودی کہ سرکپی منارہ سرا اوشتی، دیما قبلہ کاں، آوازا چست کن گوشی، اللہ اکبر، اللہ اکبر۔ اچانک اے توار کہ مدینہ توکا شنگ بی، ارے اے تو محمد زمانہ بانگے، مئے واجہ زمانہ بانگے، پردہ نشینی جنین چہ لوگاں چہ گریوانا درتکاں۔ گریوانا درتکاں، یا محمدا، یا رسول اللہ، یا محبوبا۔ زمانہ رسول پدا تازہ بی کہ ہما بانگے کہ ما واجہ زمانہ اشکتا۔ عزیزان محترم، بانگ بیگئیں، بیگئیں وقتی کہ رسی، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ نی بلال سینے توکا دل سٹگا لگے کہ دیما محبوب نام پیداگیں۔ اے ہما کلمہ ایں کہ بلال ءَ وقتی اے لفظ گوشتگاں، گڑا چمے شانک داتگاں مسیت ءِ محرابا، رسول ءَ را چارتگی۔ گوشگئے، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ عزیزان محترم، نہ مزنیں پشکپاں، نہ کسانیں پشکپاں، نہ پیریں پشکپاں، نہ ورنا پشکپاں، نہ مردین پشکپاں، نہ جنین پشکپاں، اے لفظ اشہد ان محمد رسول اللہ گوما تڑپگا لگتاں رسول یاد توکا۔ بلال کہ استی وت لرزگا لگے، چماں شانک داں محراب و منبر خالیاں، محمد ادا نئے۔ باقی بانگا را ہلتی پورا کنت و ایر کپی وتارا جہلا کہ ہمودا لیٹیتیں بے ہوش بی۔ رندا اشیا ہوشا کارنتیں، بلال گوشی کہ او منی شہزادگاں، من نہ گوشتا کہ من بانگ دات نہ کناں۔ عزیز محترم، بلال حبشی عشقا را بچار، محبتا را بچار۔ آودا خداوند ذوالجلال آئی محبت کنگے، آئی گوما ادا رسول اللہ محبتیں۔ عزیز محترم، بلال حبشی کہ استیں یک سچیں عاشقی بیتا۔ ما ہم دعویٰ کنیں کہ ما ہم عاشق رسولیں، ما بھی رسول اللہ گوما محبت کنوکیں، لیکن عزیزان محترم، مارا محبت و عشق گوات بھی نہ لگتا، مارا عشق و محبت گوات بھی نہ لگتا۔ عاشق کدی وتی محبوب دلا ناراض کنت؟ عاشق کدی وتی دوست ء وتی محبوبا را ناراض کنت؟ آئی ء کدی حکما را پادانی چیرا کنت و پامال کنت؟ ما شما شپ و روچ توکا چنچو حکم وتی رسول ء پروشانی روگئیں۔ ما عشقا را بدنام کتا۔ عزیزان محترم، بوانے یک برے با آواز بلند درود شریف آرا۔ صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ عشق اگر دل توکا ہست، مرچیگیں شپ کہ دعائے قبولیت شپے، اے دعایا بھی بلوٹتاں کہ مارا اللہ تبارک و تعالی وتی مہربانی آ چے دربار رسول پیش بداری، روضہ پاک پیش بداری، واجہ ہما محراب مارا پیش بداری، واجہ منبر پیش بداری، اور ما اودا بریں اور اے سلام بوانے۔ من تئی ناما گرانا اتکگاں۔ یا رسول اللہ، من تئی ناما گرانا اتکگاں، چا زمینا آسمانا اتکگاں۔ چو مباں دنیا من شیریں بیان، چو مباں دنیا من شیریں بیان، مدح و نعتا تئی گشانا اتکگاں۔ تئی سلاما یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ مال و مڈی چی من گون ما اتکگوں، من ہچ گون نے واجہ۔ مال و مڈی ارساں بس صابر منی، من ہمے ارساں شلانا اتکگاں۔ عشق من دریں رسول بے وطاں، دوریں راہا سر جنانا اتکگاں۔ تئی سلاما یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ بوانے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ عاشقانی یک صفتے ہمیشیں کہ شپانی نیما، شپاں وپسگ نیستیں، عاشقانی چم واب نیستیں، عاشقانی چم بے ارس نہ بنتیں، عاشق کدی شپا نہ وپسنتیں۔ ارے بچارے یک مردمے دنیا ءِ مجازی عشق ءِ توکا گرفتار بی، سجیں شپ چکر جنت و نہ وپسی، آئی ءَ را واب نئے۔ اڑے تو عاشق خدا بہ بے، چی پیم ترا واب کئیتیں؟ عزیزان محترم، تو عاشقانی مزنیں نشانی ہمشیں عزیزاں کہ آ شپانی نیما اللہ ءِ بارگاہ ءَ سر بہ سجدہ کپنتیں، اللہ ءِ بارگاہ ءَ ارس ریچنتیں اور کدی وتارا مزن نہ سمجھاں، بلکہ آ ہمیشہ خدا ءِ بارگاہ ءَ توبہ کننتیں، ہمیشہ خدا ءِ بارگاہ ءَ عاجزی ءَ وتی پیش کننتیں۔ دگہ یک صفت ایشیں، الا ومن تاب وعمل صالحا فانه یتوب الی اللہ متابا۔ عاشقانی مزنیں دگہ یک صفتے ہمیشیں کہ اشانی زبان ہمیشہ توبہ کنت، اشانی دل ہمیشہ توبہ کنت، ہمیشہ ای خدا ءِ بارگاہ ءَ تائب انت، ہمیشہ وتی غلطیانا غلطی نہ کننت، ہم گوشاں ما غلطی کتا، اے پروردگار مارا ببخش اور مارا معاف بکن۔ گریونت اور خدایا ای گریوک دوست بیاں، ای ارس ریچوک خدایا دوست بیاں۔ فرمائنیتیں، نالہ مومن ہمیں داریم دوست۔ اللہ تعالی فرمائنی، مومن گریوگ، مومن فریاد، مومن ارس منارا دوست بیتیں۔ کئے گوشی؟ اللہ۔ نالہ مومن ہمیں داریم دوست، گو تضرع کن کہ این اعجاز اوست، گو تضرع کن کہ این اعزاز اوست۔ عزیزان محترم، اللہ تعالی فرمائنیتے کہ منارا وتی ہما بندہ سک دوست بینتے کہ تنہائی توکا ارس ریچنتے، اللہ اللہ کننتے، معافی لوٹنتے، منا اے بندہ سک وتی دوست بینتے۔ امام ابو حنیفہ ڈولیں مردم، مئے گو شمئے مذہب امام، ہما نیکیں انسان کہ اشیا تقریباً 40 سال تک ای بندہ خدایا عشاء نماز دزماز گوما فجر نماز ونتا۔ ہاں، انسان ہمے بیتگا۔ عشاء نماز کہ ہما دزماز ونتگی، ہما دزماز گوما فجر نماز ونتا۔ اشی معنی ہمشی کہ سجیں شپ آگاہ بیتا، اگر وپسی دزماز پرشی۔ سجیں شپ آگاہ بیتا، خدائے عبادت اور بندگی کنوک، اشی باوجود اشی فریاد چی ایں گوں تی ربا؟ دنیا خاموش ایں، مصلی سرا کپتا، گریوگ ایں، الہی عبدک العاصی اتاک۔ اے اللہ، تئی گنہگاریں بندہ تئی دروازگے دپا اتکا۔ چی گوشگیں؟ الہی عبدک العاصی اتاک، مقرا بالذنوب وقد دعاک۔ اے اللہ، من اقرار کنگایاں کہ من چہ گناہاں چی پاراں، خدایا اتکگوں کہ منا ببخشے تو۔ امام ابو حنیفہ گوشی، فإن تغفر فأنت لذاک اہل۔ اور اگر تو منی گناہاں بخشے، منی سیاہی ءَ را شودے صاف کنے، اے اللہ، تو اے ہبرا وتیگا کرزے، تئی شان بلندیں، تو کرزے وتیگا کہ گنہگارانا معاف بکنے۔ وَإِن تَطْرُدْ فَمَن يَرْحَمْ سِوَاكَ، اور اگر تو منارا گلینے، تو گوشے من ترا نبخشاں ابو حنیفہ، گڑا من نی سرگرداناں کہ نی من کجا برواں، کئی دروازگے دپا بکپاں، کیارا برواں منت بکناں، ہچ جاگہ شت نکناں، پدا سر ہمے چانٹے سرا ایر بیتیں۔ نہ پوچھے سوا نیک کاروں کے گر تو۔ اے اللہ، اگر تو فقط نیکیں بندیانا بلوٹے وتی گورا، اگر فقط نیکیں بندیانا تو وتی نزدیکا بلے، گڑا اے اللہ، تئی گنہگاریں بندہ کجا برونتی؟ نہ پوچھے سوا نیک کاروں کے گر تو، کہاں جائے بندہ گنہگار تیرا، کہاں جائے بندہ گنہگار تیرا۔ عزیزان محترم، لہذا عاشقانی دومی صفت کہ استیں، توبہ کنگیں، معافی لوٹگیں، اللہ دربارا گریوگیں، اللہ دیما ارس ریچگیں۔ اے چیز اگر یکے آرا ارس کہ استیں، پہ زور در نہ، دانکہ دل سرا تئیگا چوٹ نہ لگی، ضرب نہ لگی دل سرا، ارس چو در نیا، ارس درآیگا زور لوٹی۔ مفتا ارس در نہ، ہرچند تو بپرنچے وتی چمانا یک قطرے ارس در اتک نکا، لیکن دل سرا ضرب وقتی کہ لگی تے ارسا روکت نکنے تو وتی۔ دل توکا ندامت، دل توکا شرمندگی، دل توکا کہ استی وتیگا ندامت اور پشیمانی بیتے، نی گڑا مردم چمانی ارس در کاینتے۔ اور اے ارس یک قطرہ یارا ہمینچو طاقت استیں کہ جہنم آسارا سرد کنتے۔ بندہ مومن کہ پول صراط سرا پادا ایر کا گوزگ واسطہ، ہر کا ترسی، بارے ما کپاں، بارے چون بیاں۔ مید ٹالا چے بارک ترے راہے ترسی، لیکن بندہ مومن کہ وقتی ایر کنتی قدم پل صراط سرا، جہنم فریاد لگی، او مومن جلدی بگوز کہ تو منی آسارا سرد کو۔ ہاں۔ شان آرا بچار اللہ والیانی منی عزیزاں، چقدر اللہ رب العزت شان بلند کتا مومن تائب۔ ہمیشہ چہ خدائے بارگاہ چہ ہمیشہ مردم معافی لوٹوک بہ بی، توبہ کار بہ بی، معافی بلوٹی گناہاں چہ۔ کجا انسانے کہ گناہاں چہ خالی؟ عمر خیام نام شما اشکتا، مزنیں شرابی شاعرے بیتا۔ ابتدائی دورا، رند توبہ کو۔ ابتدایا مزنیں شرابی ات، یعنی 24 گھنٹہ آئی جام و سبو کہ استتاں، ہما شیشک کہ آئی توکا شراب ما، ہما گلاس کہ آئی توکا شراب ریچی وا، 24 گھنٹہ آئی گورا ایر وارت و ککری شعر۔ یک برے گوات ترند کشگا، دریگ پچا، دریگ سرا اشی سراہی ایرا، شرابا چہ قیمتی پرا۔ گوات کہ تیز کہ کشگا لگے، ہمے سراہی گواتا لیٹینت، بنا کپت، سجیں شرابے رتکا۔ مرد نشہ ہرن بی، کافور بی۔ ہاں، چاری شراب، اینچو شراب منی رتک، کیا ریتکا؟ گواتا ریتکا۔ گوات کیا دیم the? خدایا۔ نی خدائے سرا زہر گتا۔ خدائے سرا زہر گتا۔ گوشی، حقیقت اشی، ما ادا وت نیتکا جمع نبیتگیں، مارا یکی ء زور آرتا۔ سبحان اللہ۔ ورنہ مئے نفس گوشی کہ ما بریں بپسیں، سیل بکنیں، بازارا بچاریں، دکانا بریں بتریں۔ لیکن یک ہستی، یک طاقتی ہمارا کشان کتا آرتا۔ بزاں آئی ء مارا دوست بیت۔ تو عزیز محترم، ما پمیشکا وتی رب ءِ بے حد شکر ءَ را ادا کنیں کہ آئی ءَ مئے ڈولیں گنہگاراناں وتی یاد ءِ توفیق بخشت اور مارا وتی لوگ ءَ حاضری ءِ موقع داتے۔ ما امید داریں کہ آئی ءَ وقتے کہ ادا تک مارا آرتا، وتی دروازگ ءَ رسینتا، مارا چدا چہ کدی محروم پاد نہ کنت، نامراد نہ کن مارا۔ مارا محروم نہ کن، ادا چہ پاد نہ کن، نہ گلینیتی وقتے کہ ادا تک آیگ ءِ مارا توفیق نصیب کتگ۔ لہذا عزیز محترم، مرچیگیں شپ سال ءِ توکا یک برے کئے، ہمیشہ نئے، سال یک برے کئے، لیکن ہمے یکیں شپ 82 سال ءِ عبادت ءَ چہ گیشتر زور ءَ جنت۔ 82 سال ءَ تو خدا ءِ بندگی بکنے، انچو ثواب ترا نرسی، انچو کہ یکیں شپ ءِ ثواب ترا اللہ نصیب کنت۔ تو اے تو بزاں ہما رحمت ءِ ہور ءِ رچگیں۔ مرد گشاد بہ بی، خدا ءِ رحمتاناں بزیران بکن۔ تو نزانے مرچیگیں شپا چی اے؟ عزیز محترم، چے من عرض بکناں، مرچیگیں شپ ءِ توکا ہمے بسمجھ کہ خداوند ذوالجلال ءَ عرش یلہ داتا، مئے مہمان بیتا۔ اللہ رب العزت ءَ جبریل امین گوں تمام مقربیں فرشتیانی گوما مئے میتگ ءِ گلی و شہرانی توکا شنگ کتگاں۔ فرمائنیت، امروز شاہ شاہان، امروز شاہ شاہان، مہمان شدست مارا، امروز شاہ شاہان، مہمان شدست مارا، جبریل با ملائک، جبریل با ملائک، دربان شدست مارا، جبریل با ملائک، دربان شدست مارا۔ عزیزان محترم، مرچیگیں شپ ءِ توکا ما ہما قرآن مقدس ءِ آیت شمئے خدمتا تلاوت کتگاں کہ خدایا وتی خاصیں بندیانی ذکر کتا، ہما بندیانی ذکر آیتانی توکا کتگ انت کہ خدا فرمائنی منی عاشق انت۔ اللہ وتی عاشقانی صفت بیان کتا قرآن پاک ءِ تہا۔ من نہ لوٹاں کہ تمامیں ہرچے کہ من تلاوت کتا اشاناں من بیان بکناں۔ من صرف اشانی توکا دو صفت عاشقانی بیان کناں، ہمے دوئیں صفتانی توکا وقت کافی گوزی۔ دو صفت صرف، اے نو صفتاں خدایا بیان کتگاں وتی عاشق، وتی محبوبانی۔ من صرف دو صفت چرشاں چی بیان کناں شمئے خدمتا، تاکہ شمارا معلوم بہ بی کہ خدائے بندہ اور خدائے عاشق کجام آنا گشاں۔ یاد بکن عزیزان محترم، اگر رسول دنیا ءِ توکا اتکگاں بھی ہمے واسطہ اتکگاں کہ بندہ ءِ رشتہ ءَ گوں خدا ءِ گوما بجوڑیننت۔ دنیا ءِ ہر چیز فانی ءِ محبت ءَ چی بندہان ءَ بسندنت اور آیانی دل ءَ را خدا وحدہ لا شریک ءِ عشق و محبت ءَ چی سرشار بکننت۔ مقصد نبیانی تشریف آوری ءِ دنیا ءِ توکا ہمے بیتا۔ آ دگہ ہبرے کہ انسان ادے آیگ ءَ رند وتی مقصد ءَ را فراموش بکن اور ہر چیزی ءِ گوما محبت بکن اور وتی حقیقی مالک ءِ محبت ءَ چی وتی دل ءَ را خالی بکنت۔ عزیزان محترم، مرچی اگر ما بگوشیں کہ مارا رسول اللہ ءِ گوما محبت ایں، تو اے ہم رسول ءِ محبت ہم عین خدا ءِ محبت ایں۔ کسی ءَ کہ خدا ءِ گوما محبت بیتیں، آئی ءَ رسول اللہ ءِ گوما ہم محبت بیتیں۔ آئی ءَ رسول ءِ صحابیانی گوما ہم محبت بیتیں۔ آئی ءَ رسول ءِ جاگہ ءِ سرا نندوکیں مردمانی ہم گوما محبت بیتیں کہ منی واجہ ءِ بوا کنتی، منی واجہ ءِ نشانی۔ بہ مقامے کہ نشان کف پائے تو بود۔ بہ مقامے کہ نشان کف پائے تو بود۔ سالہا سجدہ گہ صاحب نظراں خواہد شد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما جاگہ ءَ کہ نشتگ و پاد اتکا، ہما گلیانی توکا کہ گوستا، عاشقانی تمنا ہمیشی کہ ہما خاکان ہما بزیریں وتی سر بانا ایر بکنیں۔ خاک بھی مارا دوستیں، ہما جاگہ بھی مارا دوستیں۔ ارے ما چہ لیلا ءَ چہ کم، مجنون ءَ چہ کمتر مبیں۔ مجنون ءَ محبت لیلا ءِ توکا آئی کچکارا بھی زو گلاش کو۔ ما اگر مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما محبت استے تو مارا رسول ءِ ہر چیزے گوما محبت بیگ لوٹی۔ رسول ءِ خادمانی گوما، رسول ءِ غلامانی گوما، رسول ءِ شہر ءِ گوما، رسول ءِ شہر ءِ کچکانی گوما بھی محبت بیگ لوٹی۔ عزیزان محترم، ما فرشتہ موجود اں مرچی اے شپ ءِ توکا۔ ما نہ لوٹیں کہ مئے اے شپ ءِ توکا ما وتی رسول علیہ الصلوۃ والسلام ءَ چہ بے حال ببیں۔ ما فرشتیان اللہ ءِ گوما عرض کنیں کہ خدایا، مئے شکستیں سلامانا مئے نبی محمد ءِ روضہ ءَ برسین۔ کہ اگرچہ ما دور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لیکن دلانی توکا تئی محبت موجود ایں اور مئے بنمال و سرمایہ تئی محبت ایں کہ ما خدا نزانتہ بیتا، تو مارا خدا پیداشتہ بیتا۔ ما نزانتہ نماز چی اے، ما نزانتہ روچگ چی اے، ما نزانتہ کہ خدا ءِ عظمت چی اے۔ ما اگر اے چیزاں نہ زانگیں، اے درست بہ صدقہ ءَ تئیگا کہ تو مئے دل ءِ چم پچ کتاں، مارا خدا ءِ راہ پیداشت، مارا تئی احسان ءَ ما ہچبر فراموش کت نہ کنیں۔ لہذا عزیزان محترم، یک برے بہ آواز بلند حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ روح پاک ءِ سرا درود شریف ءَ را دیم بدیتا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ عزیز محترم، اگرچہ شپ بیداری ءِ شپ ایں، لیکن گرماگی شپ ءَ کسان ات۔ زمستان نہ، گرماگی شپانی توکا مردم کہ وقتے کہ یک جہلیں دریائے توکا مان دنتے، نی کہ ہوش کنے، گوشی با سحر بیتا۔ لہذا من نہ لوٹاں کہ شما زیادہ کہ استیں وتارا ای مجلس توکا محبوس بکنے، لیکن البتہ انچو ہستیں کہ ما ای مجلس ءَ مختصر کناں بہ ای واسطہ کہ تاکہ مجلس صرف گوشدارگ مبی، چیزے شمارا وانگے ہم خدا توفیق بداں۔ تلاوتی بہ بی، نفلی بہ بی، توبہ و استغفاری بہ بی، ای چیز ہم بیگ لوٹاں۔ خدا بزاں دگہ سالے اے شپارا کئے گندیت و کئے نہ گندیت۔ تو اللہ رب العزت قرآن پاک توکا عاشقانی صفت بیان کنگئے۔ نو صفت پروردگار ذوالجلال وتی عاشقانی بیان کنگئے۔ آئی توکا من شمے خدمت صرف دو صفت ای ساعتا بیان کناں۔ اللہ فرمائنی، والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ اللہ تعالی فرمائنی تے کہ آ کہ منی دوست انت و منی عاشق انت و منی بندہاں، فرمائنی تے کہ آیانی مزنیں خصوصی صفت ہمیشی کہ ایشانی شپ کہ استاں، چہ پیما گوزنتی، ای وتی شپانا چہ پیم گوازیننتی۔ فرمائنیتی، والذین یبیتون، ای وتی شپانا ای ڈولا گوازیننتی، چون گوازینا شپانا؟ دنیا ءِ مردم ہر کس وتی شپانا گوازینگئیں، آیانی شپ لاتی ءَ بہ نیکیں کاراں روچ بیاں، لاتی ءَ بہ گناہ کار ءِ توکا روچ بینت۔ شپ ہر کسی گوزنتی، لیکن اللہ فرمائنی کہ آ کہ منی دوست انت، اشانی شپ چہ پیما روچ بیاں۔ یبیتون لربہم سجدا وقیاما۔ اشانی شپ سجدہ ءِ توکا روچ بیاں، قیام ءِ توکا روچ بیاں، رکوع ءِ توکا روچ بیاں، ارسانی ریچگ ءِ توکا روچ بیاں۔ فرمائنیتی، تتجافی جنوبہم عن المضاجع۔ دنیا نرمیں بسترین سرا آرام کنگئیں، ہر کس لوٹی کہ ما آرام بکناں، لیکن تتجافی جنوبہم، اشانی پہنات جدا انتی، ای وتی پہناتانا جدا کننتی، چیا چی؟ عن المضاجع، چہ وتی لیٹگ ءِ بسترہ چی، چہ وتی وپسگ ءِ جاگہاں چی، یلا دیاں بسترہ، پچ کناں مصلی ءَ را، دیما قبلہ ءَ کناں اوشتنتی، اور ہمودا یا اوشتاتگاں وانگایاں، ارسش رچگایاں، کدی سجدہ ءِ توکایاں، کدی رکوع ءِ توکایاں، اشانی چمانی ارس بند نہ بنت، اشانی شپ کہ استی ہمے ڈولا روچ بینتی۔ اللہ تعالی فرمائنیتی، پرچی، پرچی اے ڈولا کنن؟ یدعون ربہم خوفا وطمعا۔ دستانا چست کننتی وتیگا، اللہ فرمائنی، منی گورا دعا لوٹنتی، منا چی ترسنتی ہم اور منا چی امیدوارا ہم۔ منی عذابا چی ترسنت کہ ارسش رچگایاں، منی رحمتانی امیدواراں، امید و بیم توکا اشانی شپ روچ بینتی۔ عزیزان محترم، مقصد اشے کہ منی عاشقانا نماز گوما محبتیں، منی عاشقانا نماز گوما دوستیں، خصوصاً شپ نماز کہ استیں عاشقانی نمازیں۔ اے نماز توکا مزنیں مزنیں بزرگان دین اے نماز توکا وتارا ہمے قدر اشاں شکست کتا بیتا کہ اشانی چمانی ارس بند نہ بیتگاں۔ حضرت مولانا حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالی علیہ تمام عالمانی مرشدیں، تمام علماء مرشدیں، اور اشی زندگی آخری وقت مکہ معظمہ توکا گوزی۔ ہمیشہ مکہ معظمہ توکا شپانی وقتا دنیا آرام کنگئیں، ای طواف کنگئیں، ای نفل وانگئیں، اور آخری وقتا وقتی کہ آخری سجدہ کہ سرا ایر کاں، بے قرار بی، وتی نفسا را روکت نہ کاں۔ یعنی عالمانی مرشد، ولی اللہانی مرشد، دل توکا نفسانی نیست، غرور نیست۔ سجدہ توکا سر ایری، ارس رچگایاں، گریوگیں، جذبہ توکا اتکا، چی دعا لوٹی، اے خدا، اے خدا، ای بندہ را رسوا مکن۔ اے خدا، ای بندہ را رسوا مکن۔ گریوگیں گوشگیں، اے پروردگار ذوالجلال، اے اللہ، من یک گنہگاریں بندہ یاں، خدایا تئی قدمانی سرا کپتگوں۔ دگہ عرض منارا نیست سوائے اشیا کہ قیامت روچ رسوائی روچیں، منی اسپیتی ریشانا قیامت روچا رسوا مکن۔ اے خدا، ای بندہ را رسوا مکن۔ گر بدم سر مرا پیدا مکن۔ اگرچہ من زاناں کہ اے اللہ من بدیں مردمے آں، گنہگاریں بندے آں، لیکن اے اللہ تئی یک صفتے ہستے کہ تو ستار العیوب ئے، تو عیبانی پردہ پوش ئے۔ پروردگار ذوالجلال من قیامت روچا وتی ستاری شان پیش بدار و منی گناہانی سرا پردہ پوشی بکن۔ عزیزان محترم، اینچکیں بلندیں درجہ داروکیں عالم، بزرگ، عالمانی مرشد کامل، سجہیں زندگی آخری بیت اللہ چانٹ سرا گوزگئیں، لیکن عاجزی اور انکساری حالا را بچار کہ نگوشی کہ اے پروردگار ذوالجلال، کہ من تئی عبادت کتا، من تئی بندگی کتا، من تئی بندیانا ہدایت کتا بیتا، بلکہ ہمے گوشگئے کہ اے اللہ من گنہگارے آں، نیکیں بندہ ہما اتاں کہ شتاں اور من پشکپتگیں بنچلوکے آں کہ پشکپتگوں گنہگارے آں۔ جو تھے نوری وہ گئے افلاک پر، جو تھے نوری وہ گئے افلاک پر، مثل تلچھٹ رہ گیا میں خاک پر۔ بلبلوں نے گھر کیا گلشن میں جا۔ آ کہ بلبل اتاں بال کنانا شتاں، باغانی توکا گلاب پلانی ٹالانی سرا نشتاں، لیکن چو منی پیمی جنگل بومیاں ما کہ ویران ءِ توکا سرگرداناں گلشن ءِ راہوں بیال کتا۔ بلبلوں نے گھر کیا گلشن میں جا، بوم ویرانے میں ٹکراتا رہا۔ عزیزان محترم، خدا ءِ عاشقانی دل ءِ توکا ہمیشہ درد محبت بیتیں، درد عشق بیتیں۔ من و تو ای درد ءَ را زانت نہ کنیں، دانکہ منی تئی دل ءِ توکا محبت خدا پیدا نہ بی۔